پپا ڇا پيو چوان، ماما اتي ڇوڪري ٿو ڳولي نه منهنجي لاء، ته ٻئي سال کان ڦٽاڪا ٻاري نه سگهندم، ته هن سال لاسٽ ٻاريان پپا. ڇو؟ ٻئي سال ڇا ٿيندو؟ اري شادي ٿي ويندي نه پپا. نه نه ڇا آهي پوء پٽ ڪهڙي وڏي ڳالهه آ، اسان ڇوڪري وارن کي چونداس ڪي جيڪي ڇوڪري آ ڦٽاڪا ٻارڻ واري ئي کپي نه ته نه کپي. اري يار ڇا چئبو پٽ، مان ماما کي فون ڪري چوانس ٿو تنهنجي ڪي ڇوڪري اها هجي جيڪي ڦٽاڪا ٻاريندي هجي، مان چئي ٿو ڇڏيانس فون ڪري اها ڳولي ڇوڪري. پوء مست ٻئي سال کان ٻئي زال مون سان روڊ تي به ڦٽاڪا ٻارجو. تنهنجي ممي گهر سنڀاليندي مان دڪان سنڀاليندم. مست سيٽ ڪم آ نه. اري يار پپا توهان ڇا ٿا چئو. تون مون کي ٻڌاء ڦٽاڪا ٻارڻ ۾ ڪهڙو مزو؟ سمجهه تون هاڻي ڦٽاڪو ٻارين ته ان مان توکي ڇا ٿو ملي؟ اهڙي ڪٿان ٿي خوشي اچي توکي ڦٽاڪا ٻارڻ سان؟ ماڻهو مست گهر ۾ پوڄا ووڄا ڪري، لڪشمي ماتا کي پوڄي، گهر وارن کي پيري پئي، سڀني سان گڏجي، ڪي ڦٽاڪا ڦٽاڪا لڳائي ويٺو آن. پپا اهو لاسٽ سال ٻارڻ ڏنو پپا. تنهنجي مرضي ٿي جيڪو ڪرڻو اٿئي ڪر. اڄ تائين تون ٻڌي آهي اسان جي. ڪر پنهنجي دل پوري ڪر وڃ. Thank you papa thank you. پپا پيسا ڏجو نه پپا. سڄو ڏينهن خالي اسان جا پيسا وڃائين تون. وٺ. 20 رپيا. نه ته پوء گهڻا ڏئين؟ 20 يا 20 بم ملندي نه. هن کان وڌيڪ ڇا ٻاريندين؟ پپا 50 60 رپيا هڪ بم ملندو آ. 7 800 رپيا لڳندا پپا. هونء ڇا هر سال ناني موڪليندي هئي اڳئين سال تائين ته مان ورتا نه هيا ڪڏهن. هاڻي هن سال نانيء خرچي موڪليائين. وٺ ڳڻ. هي بم ٻارڻ ٿيو ڪي پيسا ٻارڻ ٿيو؟ ڪوئي ضرورت ناهي چپ ڪري ويهه. اري پپا سڀ هڪ ڏينهن ۾ خلاص ٿوري ڪندم. پپا مطلب ڏياريء جو پهريون ڏينهن، ٻيو ڏينهن، ٽيون ڏينهن، پوء وري گرو نانڪ جينتي، پوء نيو ايئر. پپا سڀ ڏينهن ٻاريندم نه پپا ون ٽائيم انويسٽمينٽ آ نه. هي جيڪي تون پلاننگ ڪئي آ ڦٽاڪا ڪنهن ڪنهن ڏينهن ٻارڻا آهن، اهڙي پلاننگ تون ڪم مهل ڪئي آ؟ ڪي اڄ هي ڪم ڪندم، سڀاڻي هي ڪم ڪندم، پرينهن هو ڪم ڪندم. توکي ياد ٿي نه اڳئين دفعي تو اهي ون ٽائيم انويسٽمينٽ اکر چيو هيو موبائل وٺڻ جي ٽائيم تي. هي تنهنجي انويسٽمينٽ آ اهي ڦٽاڪا وٺڻ. زندگيء ۾ ڦٽاڪا ڪم ايندا توکي. مان توهان کي ڏٺو آ ته بم ڪيئن ٻاريندا آهيو. هٿ ۾ بم ٻاريندؤ، هڪ ٻئي مٿان ڦٽي ڪندؤ بم، راڪيٽ هٿ ۾ ٻاريندؤ. اهو بم ٻارڻ کان پوء به توهان کي شانتي نه ايندي آ. اينڊ ۾ ويندي ويندي جيڪي پنا بچيا آهن، پنا ٻاري ويندا آهيو، پنيون ٻاري ويندا آهيو، بيشرمؤ. اري نه پپا اسان نه ڪندا آهيون ڪجهه به ائين پپا. هو ڪندا آهن منهنجا دوست ڪندا آهن ائين. سڀ ڏٺو آ مان چپ ڪري ويهه. هڪڙو بم ٿو ٻاري ته ٻيو ان جي پويان بم ٿو ٻاري، ٽيون ان جي پويان ٿو بم ٻاري. ڪري آ ڪٿان آيان. ڪائي ضرورت ناهي ڦٽاڪا ٻارڻ جي. هڪڙو ڪم ڪر دڪان تي هلي ڌوپ ۽ اگربتي هلي ٻار. ۽ ٻڌ چمپل ٻاهر لاهجانء مائي هاڻي فرش اگهي وئي آ.